اساں ݙیہدے ہیں، بھاویں ناول ہے، افسانہ ہے، ڈرامہ ہے، فکشن ہے، مائیکرو فکشن ہے، یا شاعری دے سارے اصناف ہن۔ سرائیکی زبان ایں ویلے پاکستان دیاں رڄیاں کڄیاں اور ترقی یافتہ زباناں دے وچ شامل ہے، بلکہ میں آکھساں کہ عالمی زباناں دا وی مقابلہ کر سڳدی ہے اپݨے معیار دے حوالے نال اور مقدار دے حوالے نال، اور بڑی خوش آئند ڳالھ ہے۔ ہݨ نصاب دی اگر ڳالھ کریجے تاں جیویں مخلص صاحب ݙسائے کہ ہݨ ایں ویلے پاکستان دیاں ایں ݙیہاڑے تے اکٹھے تھئے ہاسے، ایہے ساہݨ سہاپ ہن، ایہے محرومیاں دا تذکرہ ہئی، ایہے اپݨے ݙکھ ہن، اپݨی بے حسی دا ذکر ہئی اور اپݨے آپ کوں جھنجھوڑݨ تے جڳاوݨ دی ڳالھ کیتی ہاسے۔ اڄ میں تھوڑی جہی حوصلہ افزا پہلو والی کرو، ہاں دی پوتھی پھولی کرو، اپݨے اپݨے گھراں دے وچ ٻولی اپݨی ٻولی کرو۔ مک ڳئی ڈھیر او جیویں، جکدیں مک ڳئی ڈھیر او جیویں، باقی ہے کجھ دیر او جیویں۔ ساہ ہن ریت دی مٹھ دے وانگیں، ہتھوں ٻیٹھوں کیر او جیویں۔ توں رسیو تاں یار حیاتی، ہوسی زبر زیر او جیویں۔ کجھ ݙینہہ رلے رہوݨ تاں ݙے، پٹ نہ ساݙے پیر او جیویں۔ رب سئیں پیدا کر ݙیندا ہے، سیر کوں سوا سیر او جیویں۔ اساں کیا کمزور تھئے ہیں، توں وی بݨ ڳئیں شیر او جیویں۔ اساں پار عدیل ونڄݨا ہے، ݙسے ہا کوئی گھیر او جیویں۔ مبارکباد پیش کریناں۔ اڄ دا فورم ساکوں ݙسیندے کہ ساݙی ماء ٻولی کیا ہے، اساں کیڑھی نسل دے لوک ہسے، کیڑھی ماء دے پتر ہسے، ساݙے خون اچ کیڑھی حلاوت ہے، اساں ایں خطے دے وچ کتنے عرصے توں آباد ہسے، ساݙیاں نسلاں، ساݙے پیو ݙاݙے پرݙاݙے کتنے عرصے توں ایں علاقے تے رہندے پئن اور ساݙیاں آوݨ والیاں نسلاں انشاءاللہ۔ اساں ایں دھرتی دے اتے اپݨی سرائیکی زبان دے محبت دے وچ اکٹھے تھئے ہیں، جݙاں جو اڄ مادری زباناں دا ݙیہاڑا ہے۔